الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيدنا ونبينا وخاتم النبيين العبد المؤيد والرسول المسدد المحمود الأحمد أبي القاسم محمد. اللهم صل على محمد وآل محمد، ولعنة الدائمة على أعدائهم أعداء الله من الآن إلى قيام يوم الدين. أما بعد، فقال الحكيم في كتابه الكريم: بسم الله الرحمن الرحيم. يمحو الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب. خداوند علی الأعلى علوم أولين والآخرين تمام علوم قامة أول كانت آخر، وأحوال جميع السابقين واللاحقين دول القلب هنا جبت أمتي تمام حالات قامة. كتاب سمنو مندرج وجمع بسط دوش نچک بچین لوح محفوظ. لوح محفوظ نو ده تمام حالات گزشتہ آئندہ علوم اولین آخرین گاما جمع اور مندرج بسیط پین دول حضرت لوح محفوظ و ام الكتاب سانزرت. لوح محفوظ اور ام الكتاب. لوح محفوظ ظفر ظرفين قاچی چک در دوی نور بسا ينرنا تغيير تبديل مقايد بين كم وزياد مقايد بين كوي مقدرات كوي قضايا كون حتمية محقق الوقوع أصلا وأبدا تغيير تبديل مقايد بين أصلا وأبدا كم زياد مقايد بين دنور بیا سوم فايت بدو فرنا كل أم الكتاب زربين. أم الكتاب جا زربين ندفر زربين أصل كتابين. أصل همه كتابها يعني جميع تمام كتاب غما أسماني نمين بابي تمام كتاب غامي شنكو أصلين حتى قرآن تك. قرآن سا يا لوح محفوظ شن استنساخ صوفين، يا لوح محفوظ شن اختراج بسن استخراج بسن دچي إنسان مقدر يطيطو قا إنسان جغلا كو خير ينارنا كو شر ينارنا كو فايدة ينارنا كو ضرر ينارنا كو مقدار روزي سامسيت جربايت بو كو عمر بسامسيت كو أجل بسامسيت كو حتمي دينو بيسيوت متبا متبين يان كم زيادة كو متبين. لهذا أهل بيت پیغمبر سے یہ تقدیرات کننا حتمی وشیانا مقام تسلیم و رضایت. كما في جامعة زيارة جامعة وكسل بوسط وسلمتم له القضاء. أهل بيت کو نظام اہل بیت پیغمبر سے کو نسا کسل میں سرغیسا تسلیم پین خدای قضا و قدر کرنا. يعني دچي لوح محفوظ نور بياسهم هيطفر
لا أصلا تغيير تبديل موايد بين خداوند عالم سورة توبين قصد نوسات قل لا يصيبنا إلا ما كتب الله لنا قل لبغمبر يا قصد نوم لا يصيبنا غيك مثل من إلا ما كتب الله لنا دج خدار بسمت با دج لوح محفوظ بسمت أيقظام مثل كتاب روضات الجنان نو رياض سونست اول چیز خدا سے خلق بسوی تو چیز تمام گغمہ چیز گغمہ بزداللہ قلم من قلم نہ خدا سے کسل بیون سربیس ذرا قلم سدس ما اکتبه گا چیر بیا خدا یا حکم زون کیا سربیس دچی ما هو کائن الى یوم القیامت دو سید پی کدا قیامت پھن بیا تو گایت پی دے چیزات کو جہر بس قلم سدون گا مر بس مثلا انا التواب على من تاب نا سنگ بزا توبہ نا قبول بیخن ننسو چیزے توبہ بیسنارنا نا دا سوچی بکم چکن ننسو چیزے توبہ بیسنارنا اما لوح محفوظ دوسدین دا چی مقدرات نیت پوگامو محفوظ ندخل تغییر تبدیل گوی من لوح محو اثبات چیگت ده چیز لوح محو اثبات نور بیاسوں پاید پو ممکن از تغییر گوید پو نام تغییر گوید تغییر حال بندی حالت تو تغییر سون ارنان دی یہ پی چیزات کو نسان تغییر گوید چیزوں پو مثلا کافر گاری جن کو جہنمی نه بعضی کو مسلمان لوٹنا کو بهشتین تغییر گوید سمجھو اگر مسلمان شد بهشت میرود یا مقدر و فلان کا فلان روزی و فلان فلان 10 روزی و به حساب با 10 کار بکلیت پین اگر کو شکر نعمت بیاسنارنا کو روزی زیاد گوید اگر کفران نعمت بیاسنارنا کو روزی کم گوید دو این لوح محو اثبات چنانچہ خدا سے قسم بیونسد لئن شکرتم لازیدنکم کدان خدای نعمت کن شکر بیاسنارنا یو پہ کدان نسکت چک پہ نعمت کن وَإِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ اگر کفران نعمت بیاسنارنا یہ عذاب نہیں نتقیتن سورہ رعد خدا کا صدمت ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیر ما بانفسهم خدا سے تغییر تبدیل بیمن قوم کو نفرس حتی یغیر ما بانفسهم سب نفس اللہ تغییر تانسمت پا خدا سے تغییر تانیمن مثلا سوچی سے اخلاق پا اخلاق جمیلہ لحم و اخلاقیت پا ده اخلاق پر بدل تو اخلاق رزیده که چهمن اخلاق نیست الذنوب التي تغير النعم چنانچہ امام سجاد فقسی دعائی نکسد مصد ذنوب کن قسمو التي تغير النعمت نعمت کن تغییر بیت کفران نعمت بیت ترک شکر بیت دو اخفنم که روزیدم که چیزات کنه تغییر تبدیل گوید پین منهج صادقین نو
رجال سونست خمر شراب حرام ين یخچیک پیغمبر خدا فرمانا اصحاب کے اندر سن مسئلہ شخصیت پا کھری اصحاب کو نشنچی لقبینو بطل جو کھری سوک خدا پیغمبر فرمانا شخص بطھوم بنا کنسنگ بلا لئی تنگ سونگ آیا غان چیز رو پیغمبر دو چین دن غان چیز رو کنسنگ بلا تنگ سونگ سنا کنسنگ توبہ نصوح کنسنگ بیس توبہ بیس دمن پا پیغمبر خدا فرمانا کوئی چند لطن تنونا پیغمبر فرمانا قصد میونس یا سرکو بطول بغلا چکتا من پیغمبر فرمانا لابین ننزل نکو چند چی بجست قصد میون دنا لحمو سرکه پینسو لیدی سرکو اصحاب کا مقامات سے چند لطنس دنا دے بطول اشپو سزرت نے خدا رینچن پیغمبر دی بطول پہ نو شراب یتین پا خمر یتین پا چھانگ یتین پا پیغمبر کا سب درست نین پا چھانگ یت پا کھاں سے توبہ نصوح بیستا فرید خدا سے دی شراب پو خمر پو سرکے کے بدل بسپن انسانی بیچا سکھا چونگوت انسانی چیز مانگمو لوح محو اثبات النربیہ سون پڑتا مشروط یتین شرط کو نشانم دا شرط سون تغییر سون زناننا کفران نعمت سونا کوئی ایمان تو لبدل سونارنا سعادتی که شقاوت لوگ نارنان یا شقاوت نه سعادتی که لوگ نارنان تقدیرات خدا هم دوباره تغییر میکند خدا یه مقدری ابتدا چیز کنسان تغییر باید بیم مثلا سوچی عمر با لو سمین پا کوئی سلره هنه تود نارنان خدا انداده میسی لو سمچو خدا عمر منت سوچی عمر با 33 سالن پا لو سمچو لو سمیت پا کوسے قطع رحم بیانرنا لو سمچو کم بیت لو سمکو بردوسن تغییر کو سمن چکو دار ایک بنا چک کوئی کا نازل گوایت پین فلان دمیوی کا اگر کھو سے صدقہ من نرنا یا دعا بید نرنا دا بنا بکھوش سنندہ فرفع قد حدیث نغمین و امم سنسد خصال صدقنون دفعوا امواج البلاء عنكم بالدعاء بلا یہ شربوں کدا سے دفع بیس کدی سے رفع بیس دعائی کا چنانچہ اخبار نوم سنسد یرد الدعاء یرد البلاء دعا سے بلا کو رد بید جلد ہجدہم یعنی چوبگد جلد بحار نو عین الحیات آخری نو علامہ مجزی فقوز سيدنا رواية از حضرت امام جعفر الصادق قصد میں سوچی سے یوسفی کے پیار میں سجوکتو اور مغربی پیار میں سجوکتو پھر عبدن بسم اللہ الرحمن الرحیم لا حول ولا قوة الا بالله العلی العظیم ذہن رنا خداوند عالم سے 70 نوع بلا از او دفع کنا بلا 70 قسم 70 قسم بلا خوش نہ دفع بین اگر کوئی منطق پون دفتر اشقیا کو نبی سے نرنا دو محمد شیعت دفتر سعدائی نو ست بین صدقات ادفع 70 بلیہ
سوء تعمل بلا 70 بلا كن أقسام بدون دفع بيد. مختصر حديث سياد علامة مجلس جلد ديوم بحار نو ذكر بسد باب ذكر مكن حديث حضرت عيسى عليه السلام. حتى عيسى من سد شخصا يتنبا وانا أصحاب كن ينبو ملتجل لثن منان ديكا والغاد بو هدين هلان بشكري سوك هل هلايا سوك هل خوشحالي بنيت بن سوك كوي بحثن ينسوك. حتى إسابة كون دي هل هلانا خوشحالي ندون تونزنا كسال ميوس كدان دوسرا خوشحالي بيوس هشكي كدان ما غايت بن لمن أصحاب كنتس أي أشيفر يكون ما غايت بن هشكي شام غايت بن حتى إسابة كسال ميوس هشكي كون سالنا درين سالنا كون بخمو شايت بن غني يوسفي كون ما غايت بن كوسة يوسفي كسوسة تحقيقات بس تحقيق أننا ده بخمو مشايت بنسوك 2003 آية كيان سيقوم من سنة جامين ستبا صدقة واتقى من ستبا ده بخمو سيزة سنة شيء خدايا دا منو صدقة من فنبا دنا ده بخمل لباس كونو نلتاچي نانا چوغوك بول چيچيك دنا چرگي ده سنگي توسا كوري جندو كري كوري خوانو كورنن دكيت بنسو من صدقات تدفع البلاء صدقات سجبه بلا رفع بين دفع بين. يا حديثينو جلد أول حياة القلوب نو رواية سيد حديث شيخ يهودي خاركش شينكو ميتي يهود بچيك جنگل نوشين اغنيتسوك پیغمبر اصحاب کو نتوك پیغمبر کا بکسل بیوز دی يهوديو ديري شاهد بين كل بولشي كاقدر نكو ديري شاهد كوسون جنگل نوشي ميغتوب سلسل نمزي باجلات شيشي تمجي كورا كولوك سونس میو سترس آئی خان چی بسن بدری کن حالت پوئی خان دے حساب پوگئین پا چامسون کوسه دسنا kurbanı setin bayin yumi zanla çık bana Xudaya deminu sadqalimiz çık bana sizos de kurban çık bu Xudaya deminu sadqa min paparis ko maşa ya nokta tuddin sadaqat etfa'an vela وآخر دعوانا الحمد لله رب العالمين. اللهم صل وسلم وزد وبارك